اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم تختی نمبر 15 تختی نمبر 15 یعنی 15 تشدید تشدید مع تشدید ما تشدید یزکا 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 یذکر یذکر المدثر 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 جی تشدید کے ساتھ المدثر المدثر جی شاباش المزمل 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 مزمل مزمل علیین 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 آگے علیون علیون ان الذین ان الذین ان الذین ذال بریک ہوگا ان الذین شاباش آگے الا الذین الا الذین الا الذین الا الذین ذین ذین من شر النفاثات من شر شر نہیں پڑھیں گے. شر النفاثات من شر النفاثات من شر النفاثات جی فعال لما يريد فعال لما يريد تشدید کے ساتھ فعال لما يريد فعال لما يريد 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 جی شاباش